السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. ڪيئن آ طبيعت هاڻي؟ ٺيڪ آهي ڀاڄائي، هي مزدور ساٿي منهنجي طاقت آهن. ها ادا. دوا آندي؟ اسٽور بند هو. پوء پوء ڪنهن ٻئي اسٽور تان وٺي آء نه. ٻيا اوڌر تي ڏيندا ڇا؟ ڪنهن يار دوست کان گهر. ها؟ ڪنهن وٽ به ڪونهن. پويون تاريخون آهن، سڀني جو ساڳيو حال آ. توکي به نوڪري اچي اها حالت ٿي هئي. ماڻهو مري ته مري، هڙ ۾ علاج لاء ٽڪو به نه هجي. اڙي ان کان ته تغاري کڻي آ سٺو. اسان کان ته اهي به سکيا ٿا گذارين. بخار ڪيئن اٿس؟ پاڻ ڏسينس نه، پاڻ ته ڪن لاٽار ٿو ڪندو وتي. اڙي جي ٿوري ۾ علاج نه ٿيس ته پوء اٿئي حال، وڏين چٽين کي منهن ڏئي سگهندين؟ ٻڌاء. ويهه نه، وڃ. ڪيڏانهن وڃان نصيبا؟ نه وڃ، ڀلا رڳو منهنجو اولاد آهي ڇا؟ هاڻي روء نه، وڃان ٿو، متان اسٽور کليو هجي. ساٿيو! هي ماڻهو سمجهن ٿا ته گولين جي زور تي هيسائي اسان جي جدوجهد کي تاراج ڪرڻ ۾ ڪامياب ويندا پر اها هنن جي ڀل آهي. اهو وساري ويٺا آهن ته جڏهن ظلم پنهنجي عروج کي پهچندو آهي ته ان جي خاتمي جو وقت به طئي ٿي ويندو آهي. مزدور اتحاد زنده باد مزدور اتحاد زنده باد. ۽ اڄ اهو وقت اچي ويو آهي. ظلم جي بازار گرم ڪرڻ وارا ٻڌي ڇڏ. تنهنجي هٿيارن کان اسين ڪونه ٿا ڊڄون. هي جدوجهد جاري رهندي. مزدورن تي ظلم بند ڪيو مزدورن تي ظلم بند ڪيو. هي جدوجهد جاري رهندي ايسيتائين جيسيتائين ماڻهپي جي سوڀ جا خوبصورت خواب پورا نه ٿا ٿين، جيسيتائين بي پهچ ۽ مظلوم ماڻهو غلاميء جي سنگهرن کي ٽوڙي پاڻ کي آجو نه ٿا ڪن ۽ جيسيتائين تنهنجي ظلم ۽ جبر جي خوني دور جي پڄاڻي نه ٿي ٿئي، هي جدوجهد جاري رهندي. ٻڌي ڇڏ، هي جدوجهد جاري رهندي. مزدور اتحاد! مزدور اتحاد! ڇو سکڻي هٿين موٽي آيو؟ دوا نه ملي. اسٽور بند هو ڇا؟ نصيب، اڄ منهنجي ڏاڍي بيعزتي ٿي آهي. ميڊيڪل اسٽور واري ڀري بازار ۾ مون کي گهٽ وڌ ڪيو. ان ماري جا باقي گهڻا ٿا رهن؟ ٻڌايو جو هيومانء 225 روپيا. تون چوين سان ته ننڍڙو بيمار آهي، هي ڀيرو ته ڏي. ڇا ٿو سوچين؟ سوچان ٿو جتي ٽي ٻار مري اتي هي ڇو زنده؟ هن کي ڇو ٿو پٽين؟ اڙي جي پالڻ جي وصيت نه هئي ته مون ڇو شادي ڪئي؟ ڇو پاڻ به ڦاسائي ۽ مون کي به ڏوهٽڙين ۾ وجهي ڇڏي؟ بابا. جي پٽ. هي ايئرنگ وٺو، هن جو علاج به ڪرايو ۽ اسٽور واري کي به پئسا ڏئي ڇڏيو. پٽ، تون به منهنجو امتحان پئي وٺين ڇا؟ چئبو ته مون ۾ ئي رضيه ۾ ويڇو رکو ٿا نه؟ ڀلا جي رضيه کي هجن ها ۽ هو توهان کي ڏئي ها ته نه وٺوس ها؟ وٺو نه بابا. اڙي سچ ته چوي پئي. زليخا به ته اسان جي پنهنجي آهي. وٺي وٺي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين اڄ جي اخبار ڏٺي اٿو؟ ها مون ڏٺي آهي، ڏاڍي سٺي موٽ ملي آ. امير علي ته سائين واهه جو نڀايو آ. صحافت جو اصل حق ادا ڪري ڇڏيو اٿائين. منهنجو ڪالهه هن سان ٽيليفون تي رابطو ٿيو هيو. هو ته هن ڪيس کي پنهنجي لاء مشن ٿو سمجهي. سائين اخبار جي ايڊيٽر کي ائين ئي هجڻ کپي. بي ڊپو ۽ ڏکويل ماڻهن جو حمايتي. اڄ ته سائين وڏي ليڊ سان ڇپيو اٿائين. مون کي هن مان اها ئي اميد هئي. هو ڪميٽيڊ ماڻهو آهي. اسٽينڊ ورتو اٿائين ته پوئتي ڪونه هٽندو. پوء سائين اڳتي جي لاء ڪهڙو لاء عمل اختيار ڪجي؟ مائي کي اڳيان آڻڻ جو هي ڏاڍو مناسب وقت آهي. تڪڙ ۾ پريس ڪانفرنس جو بندوبست ڪيو جيئن هن اشو کي اڃا به وڌيڪ موثر نموني ۾ کڻي سگهجي. ٺيڪ آهي سائين. سائين ڏسو عالم خان جي ظلمن جو هڪ ٻيو کليل ثبوت. هنن قيدين ۾ ڪٿي جمن به موجود آهي؟ نه سائين، هي جمن کان مهينو اڳ جا ورتل آهن. انهن ۾ شوڪت موجود آهي. سائين شوڪت اهو جيڪو تشدد ۾ مارجي ويو هو. ڪهڙو آهي شوڪت؟ او هي اٿو سائين، هي. هي ته ڏاڍي مناسب موقعي تي هٿ لڳا آهن. ڪٿان هٿ لڳئي؟ سائين هڪڙو پروفيسر آهي. عالم خان سان گهڻي وقت کان دوستي اٿس. ان ڪڍيا آهن. پر پنهنجو نالو ظاهر ڪرڻ کان روڪيو اٿس. اسان کي پنهنجي ڪم سان ڪم هجڻ گهرجي. نالي کي مخفي رکو. ڪنهن سان ذڪر نه ڪجو. ها سائين. سائين پريس ڪانفرنس جي رپورٽ ڪيئن لڳو؟ First class. ان کي جيئن جو تيئن هلايو. اڇا سائين هڪڙي ٻي ڳالهه. ان ساڳئي موضوع تي محمد علي جو مضمون به آيل آهي. ان جو ڇا ڪجي؟ هڪڙو منٽ. هلو. ها مان امير علي پيو ڳالهايان. اوهان سان رئيس عالم خان ڳالهائڻ ٿو چاهي. ڏيوس. ها مان اخبار جي مالڪ سان ڳالهائڻ پئي چاهيو پر هو سيٽ تي ناهي. حڪم. ڀلا توهان پنهنجي ماڻهن کي پڳن لاهڻ جو لائسنس ڏئي ڇڏيو آهي ڇا؟ ڇا ٿيو سائين؟ توهان کي ڪنهن سان ڪا شڪايت آهي ڇا؟ اڄ توهان جي چيف بيورو جي جيڪا ڊائري ڇپي آ، اها توهان پڙهي آ؟ ها، پڙهي اٿم. ۽ مون تي جيڪي الزام لڳايا ويا آهن، اهي به توهان کي ياد آهن؟ ڇپجڻ کان پهرين ۽ پوء ٻه ڀيرا مون اها ڊائري پڙهي آهي. توهان چوڻ ڇا ٿا چاهيو؟ منهنجي خلاف ڪردار ڪشيء جي جيڪا مهم هلائي پئي وڃي، ان ۾ توهان جا ماڻهو اڳيان اڳيان پيا هلن. انهن جي ڪل کي ٿورو ڇڪيو. توهان جو مطلب آهي ته توهان جي ذات ۽ ڳوٺ جي باري ۾ جيڪو مواد اچي ٿو، ان کي روڪي ڇڏيون؟ نه صرف روڪيو پر اڄ جي ڊائري ۾ مون تي جيڪي بي بنياد الزام لڳايا ويا آهن، انهن جي واضح لفظن ۾ ترديد به ڪيو. ائين ڪونه ٿيندو عالم صاحب. خبر جيڪڏهن سچي هجي ته ان جي ترديد ناهي ٿيندي. هم. ته توهان جهيڙي کي وڌائڻ ٿا چاهيو. مان ته پنهنجي ذميواري پيو نڀايان. ته پوء منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو. مان توهان تي ڪيس ٿو ڪريان. عزت جو، ناموس کي چٽي هڻڻ جو ۽ ذهني اذيت رسائڻ جو. پنجن لکن جي هرجاڻي ڏيڻ لاء تيار رهو. ٽيليفون نه رکجو، منهنجي ڳالهه ٻڌو. منهنجا بهي خواه ۽ مداح توهان جي انهن ڳالهين کي پسند نه ٿا ڪن. جيڪڏهن هنن ڪجهه ڪيو ته پوء مون کي ميار نه ڏجو. هم. ڌمڪيون ٿو ڏي. او سائين. هن جي ڌمڪين ۾ اچي رات کي ڏينهن ۽ ڏينهن کي رات ڪونه لکبو. توهان هيئن ڪريو، اقتصادي بحران تي جيڪو ايڊيٽوريل لکيل آهي ان کي روڪيو ۽ اڄوڪو ايڊيٽوريل به ان ساڳئي موضوع تي هوندو. ۽ ها توهان به چيو ته ڪو مضمون به آيل آهي. ها سائين. اهو ضرور هلايو ۽ باڪس ۾ ماڻهپي کي باندي بنائڻ تي روسو جا تاريخي لفظ به ضرور هجڻ گهرجن. انسان آزاد ڄائو هو پر هر هنڌ هو زنجيرن ۾ جڪڙيل آهي. السلام عليڪم بابا. وعليڪم السلام. اچي وئين پٽ؟ ها بابا. ڀلا انٽرويو ڪيئن ٿيو؟ بنا سفارش جي جيئن ٿيندو آهي. ڏنو ته اٿم، هاڻ ڏسجي ته ڇا نتيجو بيهي ٿو. پٽ، پڙهيل گهٽ ضرور آهيان، پر مان به ايترو ڄاڻان ٿو ته سفارش هڪ اهڙو کاٽ آ، جيڪو اهل ماڻهو جي حق تي لڳي ٿو. مون به اتي اهڙي ڳالهه ڪئي هئي. چيومان ته منهنجي ڪا به سفارش ڪانهي. ان جي باوجود پاڻ کي ڪامياب سمجهان يا سفارشي چٺي نه هئڻ ڪري نااهل سمجهان. پوء؟ ڪو به جواب نه ڏنائون. رڳو ايترو چيائون ته وڃي سگهين ٿي. دل نه لاهه امڙ، الله وڏو آ، نوڪري ملي پوندي. نه سائين، اهو سمورو مواد جيئن جو تيئن شايع ٿيندو، روڪڻ جو سوال ئي نٿو پيدا ٿئي. مان توهان کي مالڪ جي حيثيت ۾ نه پر هڪ دوست جي حيثيت ۾ رڪويسٽ ٿو ڪريان. سائين، هن اخبار کي جوائن ڪرڻ کان اڳ منهنجي ۽ توهان جي وچ ۾ هڪ ڊگهي ۽ تفصيلي گفتگو ٿي، توهان کي ياد آهي؟ ها. توهان کي اهو سبب به ياد هوندو ته مون پهرين اخبار کي ڇو ڇڏيو هو؟ ها. توهان ان وقت ۾ مون کي آزادي سان لکڻ جي اجازت ڏني هئي ۽ اڄ جڏهن توهان پنهنجي واعدي تان ڦرو ٿا ته اها ڳالهه توهان کي سونهين ڪانه ٿي. ڏسو، اخبار کي هلندي اٺ مهينا گذري چڪا آهن. توهان پاڻ ٻڌايو، انهي عرصي دوران ڪڏهن مان توهان جي ڪم ۾ رڪاوٽ بڻيس ۽ ڪڏهن مان مداخلت ڪئي؟ ته پوء هينئر مداخلت ڇو؟ ان کي منهنجي مجبوري سمجهو، مصلحت پسندي سمجهو يا کڻي مريادا جو نالو ڏيو. رئيس جا منهنجي مٿان تمام وڏا احسان آهن. مون کي خبر آهي، پر هڪ ايڊيٽر هجڻ جي ناتي منهنجي به ته ڪا جوابداري آهي، ڪو اميج آهي. ماڻهو اسان جي اخبار کي پڙهن ٿا، انهن جو اسان تي اعتماد آهي. توهان چاهيو ٿا ته اسان انهن جي اعتماد کي ڇيهو رسايون؟ ايڏو سخت گير رويو به اختيار نه ڪر. ڪٿي ڪٿي لچڪ به ضروري آهي. توهان کي ته خبر آهي ته هو ڪيڏو نه ظالم ماڻهو آهي. هن انڌير پکيڙي ڇڏيو آهي ۽ اڄ جڏهن ڪجهه باهمت ماڻهو گڏ ٿيا آهن ته توهان عالم خان جو پاسو کڻي ٻيو ڪجهه نه ٿا ڪريو پر انهن ماڻهن جي پٺيء ۾ خنجر ٿا هڻو. مان توهان جي انهيء ڏوهه ۾ شريڪ ڪونه ٿيندس. حقيقت جو رڳو اهو هڪڙو رخ ڪونهي، ٻيو به آهي. هو تمام وڏي اثر رسوخ وارو ماڻهو آهي. مان اخبار جي مالڪ جي حيثيت ۾ ان سان ٽڪر کائڻ جو ست نه ٿو سمجهان. ٺيڪ آهي سائين، ته پوء مان ريزائن ٿو ڪيان. اٻهرا نه ٿيو، ائين نه ڪيو. جيڪڏهن توهان هليا ويندؤ، مون کي ڏاڍو ڏک ٿيندو. پر مون کي ان جو ڏک ڪونه ٿيندو. 10,000 پگهار ڪا ٿوري ڪانه ٿي ٿئي. مان توهان کي ذاتي طرح سڃاڻان ٿو. هيستائين پهچڻ ۾ توهان وڏا ڪشالا ڪڍيا آهن. پرواهه ناهي سائين. ۽ ها سائين، منهنجي ذاتي زندگيء جي باري ۾ جيتري توهان کي ڄاڻ آهي، اوتري اڄ مان به توهان کان واقف ٿي ويو آهيان. توهان مصلحت پسنديء کي مريادا جو نالو ڏيو ٿا، پر مان ان کي منافقي ۽ موقعي پرستي ڪوٺيان ٿو، جيڪا ڪنهن به صورت ۾ مون کان ڪانه پڄندي. I am sorry. بابا، ويهو ته آئون توهان کي هڪ زبردست خبر ٿي ٻڌايان. خبر آ، خبر آ. نوڪريء جو آرڊر مليو اٿئي نه، مون کي ٻاهر ئي خبر پئجي وئي. ڪنهن ٻڌايو؟ شموء اچي ڊوڙي ٻڌايو. مبارڪ هجي. خير مبارڪ بابا. ڀلا پگهار ڪيتري ٿي پئي؟ ملائي سلائي 1800 روپيا پئي ٿي. 1800؟ شڪر آ پٽ شڪر آ. مون کي ڏس، مان پورا 17 سال نوڪري ڪئي آ، مس مس وڃي 1240 روپيا ٿو کڻان، تون هڪ ئي ڌڪ ۾ 1800 پگهار کڻندين. اڙي امان، دعائون ڪنديسين، هن ڇوريء کي ته پڙهاء. ڏس جڏي، چوندي هئيمانء ته پڙهه پڙهه، جي ستين ۾ اسڪول نه ڇڏين ها ته اڄ تون به ماستراڻي ٿين ها نه. امان تون پڙهڻ ڏين ها ته پڙهان ها نه، تو ته چيو گهر جو ڪم ڪار ويهي ڪر. ڪم ڪري ٿڪي آهين، ڄڻ سڄو گهر مٿي تي کنيو ويٺي آهين. هن. نه، هڪڙو منٽ بيهجانء هتي. نه پٽ، اچي وٺ. لڪا پٽ، لڪا، جلدي لڪا. جلدي ڪر پٽ. هيٺ ڪر ٿورو هيٺ. اڃا ته ڏسڻ ۾ ٿو اچئي پٽ. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ. بابا، ويندؤ ڪڏهن؟ گهڻو ڪري اڄ رات نڪري وينداسين. جمن پٽ، وجهه مليو ته نڪرجو، نه ته اصل نه نڪرجو پٽ. ها ها چاچا، ها پٽ، خدا ڪندو مائي ساران ۽ شفن پٽ به ملي ويندئي، پر جي ملي وڃنئي ته.